بابا هن کي سمجهاء، مان اڳي ئي اٽڪان ٿو. هن کي چوان ٿو ماني ته چئي ٿو پاڻي، چوان ٿو پاڻي ته چئي ٿو راڻي، چوان ٿو راڻي ته چئي ٿو ڪاني. مان هن مان وڏو ڦاٿو آهيان، هن کي سمجهاء. ڪاڏي ويندين؟ توکان هي هڪ نٿو سنڀالجي، مان هن کٻڙ کي ڪيئن سنڀاليندس؟ هي ڇتو ڇو ٿيو آ؟ چاچا پنهل هن کي ڇا ٿيو آ؟ اڙي هن کي نانگ، نانگ کاڌو آ هن کي نانگ. پان کائيندو؟ پئسا ڏينس ته وڃي پان وٺي اچي نه پنهنجي لاء. هاڻي ڏيس مون، اڃا مان ڇتو نه ٿيان، نه ٿيان ڇتو. ڪتو ٿيندين؟ ڇو ڪتو ٿيندين؟ اڙي چپ ڪر نه ته ماريندوسانء. ڪتو تون آن، مان ناهيان ڪتو. ڀتو وٺندين؟ ڪهڙو مان تنهنجي دڪان جي اڳيان ويٺو آهيان جو ڀتو وٺندين؟ مان ته پنهنجي اوطاق تي ويٺو آهيان نه. بابا هن جي زبان ڪڍڻي پوندي نه ته هي چريو ڪندو مون کي به ته توکي به. اڙي هن سان ڳالهاء نه، هي جيڪو ڀونڪي تون ويٺو ها ها ڪريس. ڇا ها ها ڪيان؟ ها پپا نه ڪندو ڪر، هارون ٿو وڄائين، تون رڪشو ٺرئين. اڙي چپ، کائين نه پادر. چادر؟ چادر ڪاڏي ڪندين؟ گاهه ڪرڻ ٿو وڃين ڇا؟ بابا هاڻي ٻڌاء ته هن جو ڇا ڪيون؟ ڊگهي لڳا هن کي تون تون منهن ڏي، ڪٿي هي منهنجي هٿان مري نه پئي، مان هلانء ٿو. ڇا ٿيو چاچي پنهل کي؟ بخار ٿيو اٿس تنهنجي ڳالهين جي ڪري. ڏڪار ٿو اچيس. ائي اڇو اٿئي منهن. سڀني وڊيوز ڏسندڙ کي اسلام عليڪم وڌيڪ وڊيوز جي لاء وڊيو کي لائيڪ ڪيو پيج جي فالو تي ڪلڪ ڪيو ايڊٽ سيٽنگ تي ڪلڪ ڪيو آل وڊيوز تي لازمي ڪلڪ ڪيو پوسٽ کي شيئر ڪيو ۽ آخر ۾ هڪڙي ڪمينٽ ڪيو هڪ ڪمينٽ ڪيو جيئن اسان جي حوصلا افزائي ٿي سگهي مهرباني.